On voudrait factoriser l'expression suivante. D'abord, il faut premièrement déterminer le facteur commun. يعني خصني نحدد le facteur commun ما بين هاد l'expression وهاد l'expression. كنشوف اشنو اللي عندي هنايا وعندي هنا اون ميم طون. لاحظ معايا هادي ولاحظ معايا هادي. كنشوف بان اكس موان 3 وكاينه حتى هنايا اكس موان 3. كنسطر عليها فوالا لا تكنيك هو انني غادي نسطر عليها، يعني في البغويون ديالي كنسطر عليها تندير ايغال، تنحط هاد ليكسبرسيون اللي سطرت عليها يعني لو فاكتور كومان اكس موان 3 وتنفتح واحد بارونتيز. كنجي بحال هكا كنحاول انني هذيك اللي سطرت عليها يعني ندرجها. دونك هذه اللي درجت هنايا فاش مضروبه في هذا، وكنجي كنكتب 12 اكس بليس 1. ما ننساش لو سين هنا عندي بليس، دونك بليس. الا درجت هذه يعني لو فاكتور كومان درجتو غتبقى ليا 5 اكس موان 7. كنكتب هنايا 5 اكس موان 7 وتنسد بارونتيز ديالي. دونك اول عمليه نعاود اول عمليه كنقلب على لو فاكتور كومان يعني اللي مشترك ما بين هاد ليكسبرسيون وهاد ليكسبرسيون، بيان سور اكسبرسيون ماتيماتيك. تنحطها هنايا وتندرج. الا درجت هذيك لو فاكتور كومان كنشوف فاش مضروب، يعني مضروب في 12 اكس بلس 1 كنحط 2 اكس بلس 1. كنجي هنا تندرج هذه يعني وكنشوف فاش مضروب هاد لو فاكتور كومان كيبقى لي 5 اكس موان 7 كنحطو. علاش خليت لي بارونتيز؟ يعني خصك تسول علاش خليت لي بارونتيز. خليت لي بارونتيز يعني في لوكا ملي تكون عندي باغ اكزومبل هنا موان، دونك غنحط موان وغنخلي لي بارونتيز يعني باش ما نخطاش. غندير تساوي ايغال اكس موان 3 فاكتور 12 اكس بليس 1. الا كانت عندي واحد البارونتيز يعني مسبوقه بلو سين بلس كنحيد البارونتيز وما كنغيرش لو سين ديال لي نومبر اونتر لي بارونتيز. هنا الا ما كان والو راه كاينه بلس يعني غتبقى بلس 5 اكس، هنا كاينه موان غتبقى موان 7. عرفتو دابا علاش خليت لي بارونتيز؟ يعني في لوكا ملي غتكون عندي هنا موان ولا شي نومبر موان 2 ولا هذا، دونك ديما نخلي لي بارونتيز. ايغال اكس موان 3. دابا هنا كنحسب اللي كيتحسب كيسكو سافو دير، سيتادير غنحسب اللي من نفس لو دوغري من نفس الدرجه. عندي هنا 12 اكس وهنا 5 اكس غيتحسبوا مع بعضياتهم. 12 اكس بليس 5 اكس غتعطيني 7 اكس. هنا عندي بليس 1 موان 7 غتجي هنا بليس 1 موان 7 غتعطيني موان 6، دونك هنا موان 6. Voilà, j'ai factorisé l'expression demandée. On voudrait factoriser l'expression suivante. Donc هنا ديما تنقلب على لو فاكتور كومان. لو فاكتور كومان هنايا هو شنو اللي عندي هنا وعندي هنا. لاحظوا معايا مزيان، يعني تنلقى ان 11 اكس بلس 6 هي لي كومان. كنسطر عليها يعني في البغويون، يعني عندك في الوسخ تسطر عليها بحال هكا ملي تكون خدام. كنجي كنكتبها هي الاولى ندير ايغال وكنكتب هاد لو فاكتور كومان 11 اكس بلس 6 ونفتح بارونتيز وكنجي كندير نفس الطريقه. الا دركت هاد لو فاكتور كومان هنا يعني شنو غيبقى ليا؟ سيتادير فاش مضروب في 5 اكس موان 6. غنزل هنا وغنكتب هنا 5 اكس
moins 6. كنجي la même chose هنا عندي plus 8 facteur de 11x plus 6. إلا درت le facteur commun يعني فاش مضروب كتبقى ليا 8. وما ننساش لو سين plus 8 égale 11x plus 6. Donc 5x moins 6 plus 8, ça fait 2. Donc plus 2. Voilà, j'ai factorisé l'expression, ou bien j'ai factorisé l'expression. On voudrait factoriser l'expression suivante. Donc, on fait la même chose هنا. ندير نفس الطريقة، يعني نقلب على لو فاكتور كومان، يعني اللي مشترك ما بين هذه وهذه. كنلاحظ مزيان كنلقى 3x بلس 9 ها هي كاينه هنا وكاينه هنا. كنسطر عليها égal 3x plus 9 وكنفتح بارونتيز. كندير لا ميم تكنيك. كندرج هذا فاش مضروب هذا غيبقى ليا 7x كاري موان 5. كنكتبها 7x كاري موان 5. لا ميم شوز هنا ندرج هذه ومنساش لو سين عندي بليس ونخلي لي بارونتيز. علاش؟ باش تولف انك تخلي لي بارونتيز الا تكون عندك لو سين موان. الا كان عندك لو سين موان هنايا راه تقدر الا حيدتي ديريكتومون كتبتي هادي راه كاين مشكل. دونك ايغال 3x بلس 9 7x كاري موان 5 بلس 7x موان 12. الا لاحظتي معايا حيدت لي بارونتيز، حيت دوفون هاد لي بارونتيز كاين لو بلس. ملي كيكون لو بلس كنحيد لي بارونتيز وكنحتفظ ب لو سين ما كيوقع والو. ايغال 3x plus 9 facteur de 7x carré plus 7x moins 5 moins 12 moins 17. علاش؟ حيت الا كان عندك moins 5 moins 12 égale moins 5 plus moins 12 égale. Donc il a كانوا la somme de deux nombres du même signe كنحتفظ بلو سين، c'est-à-dire هو عندي لو موان موان كنحتفظ بلو سين وتندير لا somme غتعطيني موان 17. علاش ما جمعتش؟ علاش ما درتش لا somme ديال 3x كاري مع 7x؟ حيت ماشي من نفس لو دوغري، سيتادير هنا لو دوغري 2 هنا لو دوغري 1 ما نقدرش نجمعهم، خاصهم يكونوا من نفس الدرجه، سيتادير عندهم لو ميم. الوغ هنا كندير لا ميم شوز، كنشوف لو فاكتور كومان ما بين هاد ليكسبريسيون وهاد ليكسبريسيون. كيبان لي انه هنا عندي 14x بلس 5 كاينه هنا وكاينه هنا، ولكن ما تنساش هنا راه كاين الكاري. دونك في هاد لوكا شنو خصني ندير؟ خاصني نديكومبوزي هاد ليكسبريسيون، c'est-à-dire n'oubliez pas que x carré égale grand x carré égale grand x fois grand x, c'est-à-dire أن c'est-à-dire أن 14x plus 5 tout à la puissance 2 sera égal 14x plus 5 fois 14x plus 5 هي grand x. دونك هنايا غادي ندير égal 8x moins 5 facteur de 14x plus 5 plus
on décomposer, c'est-à-dire que tu vas comme produit. Donc, 14x plus 5 fois 14x plus 5. وغنسوليني غنسطر على لو فاكتور كومان اللي كاين هنا وهنا. هنا عندي غير واحد، يعني فاكتور كومان واحد، غنسطر حتى هنا غير على واحد، وهذا غيبقى. دونك égal 8x moins 5, pardon, donc le facteur commun ديما كنكتبو ب le vert 14x plus 5 ونفتح parenthèse. donc غندير la même chose، يعني حاولوا ان هاد لا تكنيك هاني غتستعملها في فاكتوريزاسيون باش ما يوقعش لك شي مشكل. دونك الا دركت هاد لو فاكتور كومان كيبقى ليا هذا، ديما كنشوف فاش مضروب. دونك لا دركت هذا كيبقى هذا، علاش؟ حيت هنا راه كاين فوا، كاين الضرب. دونك الا دركت هذا فاش مضروب كيبقى ليا هذا. دونك هنا غتعطيني ويش اكس موان 5. الا دركت هذا كيبقى هذا. دونك غتبقى، وما تنساش بليس ونخلي لي بارونتيز باش تولف عليها، بليس 5 égal 14x plus 5 8x moins 5. هنا عندي لو بليس دوفون بارونتيز، دونك نحيد البارونتيز وما غيوقع والو، غتبقى بليس 14x plus 5. دونك هنا 14x plus 5 8 plus 14 ça fait 22. Donc 22x moins 5 plus 5, deux nombres opposés. Donc deux nombres opposés، يعني هذه ما ديرهاش، ولكن غير بغيت نقول لك بانهم غيمشيو، اما هي ما خصكش ديرها في يعني في شي دوفوار ولا في شي حاجه. دونك انا غير بغيت نبين لك دو نومبر اوبوزي ايكال ا 0، موان 5 بلس 5 ايكال 0. دونك غتبقى عندي 22x، وحيت لو برودوي الي كوميتاتيف نقدر نكتبها هي 22x فاكتور دو 14x plus 5. Merci.